أمنت بأن الله ربي مرسل محمد نبي؟ قال له تعالى قل هو الله أحد والله الصمد، ومن في القرآن والسنة وحنبل مذهبي وبيعت، ولا من رجال ما يخونون العهد ولا للحكم السعودي من على جدي وابي، من غيرهم لا نعطي البيعة ولا نخضع له. الآخرة منا تبي، وأيامنا منا تبي، والعافية ما تنجح والمكرمة ما تنجح. وأنا سعد جدران معزوة الكليب التغلب يردتنا لمعزبي عبد العزيز ابن فهد عبد العزيز بن فهد الأخطل عريب المنسلي اللي لقى راحه يغيث اوطانه ويعمر بلد عبد العزيز بن فهد دمته جنابه الارحب يجوده ربيع ريهجان ما ويباعه رغد الشامخ الرنان باسمه فالعرب والاجنبي تبقى بصامته على سب الجزيره للابد في ذمتي ما تنجب الاسياد مثله يعرب الجميع من زفتها العذراء وبشر بالولد تاجر على راسي وكابر بك لو قلت معزبي من ساداتي لقيت معزبي وانا سعد. صح لسانك.